سلام كبرى سمعتنا سلاما دعنا نكون لكم إنات مننا بأركز نلومون كم تلمود شوعي كفال زانتات يعكب دخات بالعقوال هيوان فيبن أب ساعتنا حيزنا لكم مسئنا لنا كرمي أجن كابز حلفة وحد قزا آخركم أرون نخبرهم حزوه نبت فيبن زنبرتو بطا كم زخده انتقون أجن فيبن نخبرهم حوا حزوه كمت مسرعي سلس تحبت أبتي زقرفا سلزيز بنحاتو حاسيو حفتغات أوعا كالا زبولو سلز مسولو نأرون تفيعون أفراريحون كم زلو إتا أبتقوم كهنا كل ترئن تسمعن زنبرت فيبن كبرهم حوا كاب أمرح أمسبلة نأرون كم سسهلتو أدي إلسان أدي جنتن تكن كدليا نبتي قرعت ويلا عدي كم زخدا أرون نمهرم تفيبن كتاور سلزي كأله انت قرفتن بمبال نخبرهم كم يصوعو يوناس شنت رجاس لازمتو ترجاجي إنه خشين ناب حدا فراس كذا كم زعتوان فيبن حوا نخيرئة ناقويت نبتأ بتقوم زنبرة فراس كذاوتي أو حانتي معرق وماتات تخون فراس كوانا زليلا مسعتوات إقراس لستحسيت بطوحت دمتي إنها تقنزوت كاللينا قريف ميانيرنا مباركس فتوها سمعتنا شوعي كفال زانتا تأكب لخطب الأول هيوان فيبن انتهي حزات النهات متسعة حبيرنا نكتاتل يوناس أب كتور سنبادن سكفتان بمقتاو اتجزيون مسيبو من بارو سلزا حقزو نيفي بنكازا كي عطتو ماس ودي سرية خدان بمبال انتهي نتا كي الرقاقزة سبالو زا سمع مال أختي بتوحد دمس جيرو كبر عاد نزأ فيبن دمس هذا مسمعت كابتا زنبرتا فراس كذا سلاح حلاب موسى نبت غزاوتهم شناخ عن دفدف النابلت قعزة جمرت يوناس فيبن كابت فراس كذا متوسط له بقلطوف سري بملاس نت فراس كونا بمثال كنتاتا من الرجات بتدحر غزات طوي زبزب النابلت عزرق كبرون نبت قرعة سفحفح النابلة زبكس نابلة ما نبت أرم بمقرب من انت هاريمكا تخامكا تحركس حكيرو في بن قرخت تسمعك كبر تزاربو هو في بن حفتق عنده نمن تسوى علي ليلك نمن تاين خبرم حيسكا يمتسخا إلى هاتهر من سنيحة إذا كله أكو نعغات تديت وعكاني رخم أمي قرفت النيرة قبل من نسلو وا مسخات أنا حد في بين حفتين بحكي حج خير أمنا بي كده أبي هلا بين كده وفي بين حفتها حج نسخمت وعكايا بتجيرا هدي محكيدا قبل من نسلو هذا أول عدد سجيفان دازلا أقبض عد حاجة كتسوع زي حفراسي بقرنا عين مرأيح فيروا دحان تاي كم زقبر كتري أنيا أنا بلا بوشت أو دحر مستنتانو نعم أرحوي أجوها هراي نا حج غيد تتقوت مستنقول كتري أنا هاي سؤال قال له كمان نفعت نصف كل حد نسخ كل نصف إلو بيت الزحب وروبتان في بن معدلي
ናብ ገዝኦም ክጽጉዑ ጀመረ። ኣደይ ገነትን ኣደይ ኤልሳን ድሮ ኣብቲ ቅርዓት ጎይላ ዓዲ በፂሐንሲ ንሰን ናብቲ ጎይላ ንኽበጽሓ በቲ በሪኽ ዝባን ንኽድይባን ክብሮም በቲ ቁልቁል ክወርድን ሃንደበት ተራኸቡ። ኣደይ ኤልሳ ቅቅር ምደይ ገነት ስለ ዝነበራ ምን ምዃኑ ከየረጋገጻ መኒኻ ዝወደይ ሄለንን ፌበንን ገለ ጎፋ ይበለኻን ኣብቲ ጎይላ ይህልዋ ዶ ወዲኻ ጸኒሕካ ዝወደይ ክብላ ሓተቶ ክብሮም ኣደይ ኤልሳ ይሓትኦ ከም ዘለዋ ብድምፀን ኸለሊና የተሸግረን ኣንተና ኣደይ ኤልሳ ኣበይ ጎፍ ክብላ ንዳ የግዳስ ካብዚኦም ቆልዑ ዓዲ ናይ ዳሓን ዳዳ ፌበን ሓፍቲ ኸነዓኻ ምስ ራእየት በዝንዳ ጎየት ዝኸደት ምስ በሉን እየ ዳህያ ክገብር ናብ ገዛ ዝኸይድ ዘለኹ ክብል ኩሉ ነገራት ኣብ ውሽጡ ቀቢሩ መለሰለን። ኣደይ ኤልሳ ዋይ ኣንቲ ገነተይ ረአያ በላ ዘን ቆልዑ እስካብታ ዝገመትናያ ኸይወፃ በቆሎም ንስኸን ይኸን ምስ መዓቢ ኸና ንበር ብኻፍቲ ገዛና ኮፍ ኢልና ዝኹሉ ድኸም እኳ ይምደኸምና ክብላ ተዛረበን። ኣደይ ገነት ኣይ ከምኡ ዳ ከተማራ እንደሊኸን እምበር ትድኻም ዳ ዘይ ምሳና የተፈጢሩ ድሓርጋ እንትን ኤልሳየ ከይሞትና ድዕረፍቲ ተረኺብል ክንኦ ኢላን ድሕሪ ምምላሰን እሞ ሕጂ ኸዳ እንተ ኽብሮም ወደይ ክብላ ሓተቶ ኣደይ ኤልሳ ኣይ ንሱስ ሓቅኸ የግዳስ እንታይ ገበረት ዛይ ነፍስና ክብል ኢለ እንዳኣለይ እምበር ንሱ ስለ ዝኾነሲ ኣበይ ገዲፍና የልክናና ኣይ ከምዛ ማይ ፀመት ደርሆ ለይኮናን ነዚ መንገዲ ኸንሕንፍፎ ዝፀናሕና ክብላ መለሳለን። ክብሮም ኣደይ ኤልሳ ይዛረባ ስለ ዝነበራ ዘረብአን ንኽወድኣ ድሕሪ ምጽባይ ከም ዝኽብል መለሰለን። ኣንቲ ድ ሕጂ ድ እንታይ እሞ ኽንብል ኢና ኣብዚ ጓይላ እኮ የለዋን ምናልባት ግን ከምቲ ዝበሉን እትዮም ቆልዑ ናብ ገዛ ገጻ ኸይዳ ኣላ እሞ ኣብ ገዛ ኸኣ ንርአያ ክብል መለሰለን። ዋይ ኣንታ ኽብሮም ወደይ ኣብዚ ኻብ በጻሕናሲ ኣብቲ ጓይላ እትውልና ንርአየን ጽቡቕ ጌርና ኣብዚ ንቕበጽ ዳ በልኦ ኣንቲ ደ ኣብዚ ኸምዚ ኣለዋ ዳ ኣይነግረክን ደይ ዘለኹ ንኸይድ እንደ ግዳፍቲ ገዛ ንረጋገጽ ምምላሰንን ዘይ ምምላሰንን ክብል መለሰለን። ኣደይ ኤልሳ ተቐብላ ቢለን ወይለከ ኣንተን ገነተይ ሕጂ ስባ ዘረባ ሰብ ስምዓ ሓቂ ዝቖልዓ ንኸይድ ዳ ባዕዳ ኣፊት ዶ ኦይ ብነፍሱ ዳ እንተን ፂኽን ኤልሳየ ከምኡ ኸይንክን እምበር ንዕና ይበሉስካ ሕራይ ክብላ ድሕሪ ምዝራበን ተታሒዞም ንገዝኦም ገጾም ጉዕዞም ጀመሩ። ፌበን ነዚ ኩሉ ጸልማት ናይቲ ዓዲ ንሓንሳብ እናተዓንቀፈት ንሓንሳብ እውን እናወደቐት ሰብ ዝንቀሳቐስ ኣብ ዝረኣየትሉ ክብሮም ሓወይ ከይከውን ብምባል ፍቕዱ ኣንጎሎን ፍቕዱ ኣግራብን እናተሓብአት እናሃልሃለት ጉዕዞኣ ብምቕጻል ነታ ከም በዓል ተቖፀራ ካብ ገዛ እንዳቡያ ኣስመልዳሽ ወፅያ እግራ ናብ ዝመርሓ ጸለል ጸለል ትብል ዝነበረት ሄለን መሓዝኣ ኣብ ሓደ ኣንጎሎ ኽጥዋ ዝብል ተጋጨዋ። ሄለን ኣብ ዲቕ ዝበለ ሓሳባት ስለ ዝነበረት ፌበን ድሕሪ ምጫዋን ሄለን ካብ ማዕሙቕ ሓሳባታ ድሕሪ ምብርባራ ውይ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ
بسم الله والمنفس قدس أحد أملاك إنا بلات شوعي كفال زانتات يا كبرات تبلع قواليوان فيبن أبسط فتسم شومنا كفال زمت سمون حزنا لكم كلمتنا شير لايك كومنت سابسكرايب أي ترسعوا تطعمنا أهم